دوستو، بالکل مختصر جئی حاضری۔ میرے بہت ہی پیارے بھائی علی شیران صاحب، بھائی راقب مختار صاحب اور قبلہ رضا کاظمی صاحب توں اجازت لیندے ہوئے ہاں۔ جی۔ مینوں سڄݨ سما کے سینے تے، پا ڳوریاں ٻاہیں نہ ڳل اچ۔ موئیاں ہوئیاں دل دیاں سدھراں نوں نہ کھارے چاڑھ ہک پل اچ۔ کیا مصرع ہے یار۔ شاہد بھائی، کیا بات ہے۔ مینوں سڄݨ سما کے سینے تے، پا ڳوریاں ٻاہیں نہ ڳل اچ۔ موئیاں ہوئیاں دل دیاں سدھراں نوں نہ کھارے چاڑھ ہک پل اچ۔ لٹ پئے ڳئی یار براتیاں نوں ہک عجب جئی ہلچل اچ۔ کیویں خان دے ہوندیاں شاہد ہنجرا، سسی رل کے مر ڳئی تھل اچ۔ شاہد ہنجرا جیوے۔ خیر ہووی۔ حیاتی، حیاتی۔ جیوے، جیوے، مڑ خیر ہووی۔ واہ، واہ۔ متھے لڳݨ جوڳا کوئی چھوڑیا ہے؟ شاباش۔ وݙا دعویدار وفا دا۔ میری سک نوں سولی چاڑھی رکھیا ای، نہیں آیا خوف خدا دا۔ ݙنگ ہردے ویکھ کے چھوڑ ڳیوں، نہیں ویکھیا وقت حیا دا۔ کوٹھے چاڑھ کے پوڑی چھک لئی ای، کیڑھا جرم ہئی شاہد ہنجرا دا۔ باقی مرضیاں کر، پر روسیاں دے میرے ڳل جنجال نہ گھتیں۔ جند ٻہوں ݙردی اے پھٹݨ دے ناں توں، مینوں رول ہمتال نہ گھتیں۔ میری سک دے کوٹھے ڈھا ڈھو کے ونڄ غیراں نال نہ گھتیں۔ متاں شاہد ہسڑ کے مر جاوے، ادوں ہٹݨ تے سال نہ گھتیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ساواں توں ہک ݙینہہ اعتبار پٹیوݨا ہا۔ اچھا۔ بھائی راقب مختار صاحب۔ ساواں توں ہک ݙینہہ اعتبار پٹیوݨا ہا۔ میں کوئی یار قیامت توڑی جیوݨا ہا۔ جینوں چلیاں نال پیوایا اے واہ قسمت، میں فطرت دے کھپریاں کول ݙنگیوݨا ہا۔ جینوں چلیاں نال پیوایا اے واہ قسمت، میں فطرت دے کھپریاں کول ݙنگیوݨا ہا۔ اپݨے سکھ زندگی دے کہیں دے ناں کیتے، وائے توں ڈھیر ٻلپ دا اجر کڈھیوݨا ہا۔ اپݨے سکھ زندگی دے کہیں دے ناں کیتے، وائے توں ڈھیر ٻلپ دا اجر کڈھیوݨا ہا۔ فاقیاں دی دل دل اچ گزر حیاتی ڳئی، ڈھلدی رت اچ ککراں وانگ چھنگیوݨا ہا۔ ساری زندگی عشق دے بھوڳ بھڳیندے رہے۔ اچھا۔ حسرت دا وی ہک ݙینہہ بھوڳ بھڳیوݨا ہا۔ میرے ڈھیر وراڳی، ہائے، ہائے، ہائے۔ میرے ڈھیر وراڳی، ساہ مکݨ دی ڈھل پئی، مینوں کلیاں چھوڑ کے وڳ ڳئے۔ رلے جیوݨ مرݨ دے وعدیاں آلے، وت قبراں ہی پھوڑ کے وڳ ڳئے۔ ڳئے جھٹ اچ بدل او شاہد ہنجرا، سارے سانگے ہی تروڑ کے وڳ ڳئے۔ جیڑھے جیندیاں جان وریندے ہن، سلھاں قبر تے جوڑ کے وڳ ڳئے۔ شعر ہے یار، شعر ہے۔ بہت شکریہ۔ شعر ہے یار۔ سانگے ترٹݨ دا ݙکھ نہیں شاہد ہنجرا، سانگے پال جو کوئی نے سڳے۔ ضد آخر ویڑھے سنڄ کر ڳئی، جݙاں مخلص سڄݨ نہ تڳے۔ دل ݙے کے دل دیاں کافراں نوں سانوں یار بھلیکھے لڳے۔ ہݨ او ودے آہدن بندیاں نوں جو تساں توڑ نبھا نہیں سڳے۔